السلام علیکم ویورز، کیا حال چال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک ہو، سیٹ ہو؟ اچھا ویورز، کیا تھی ڳیا؟ میرا سردیاں دا سیزن چلدا پئے نا، جوان ٻہوں کمزوری دا شکار تھی ڳئے۔ تے میں تہاکوں ہک بہترین توں لاجواب ٹوٹکا ݙسیندا پیاں۔ اے جیڑھی شے تھی ڳئی نا، اے ہے دار چینی۔ اور اے تھی ڳیا شوارا۔ اور اے تھی ڳیا زعفران۔ اور اے تھی ڳئی منقہ دراکھ۔ اچھا، جیڑھا اڄ کل جیڑھے لوگ پریشان ہن نا ایں چیز توں بڑے، ساکوں پتہ ہے کتنا پریشان ہن۔ میرے کول سارا جیڑھا دوست جیڑھے ہن نا، میکوں ݙسیندن بھئی اساں ٻہوں پریشان ہیں۔ کوئی کوئی لوگ جیڑھے ہن اتنا ہک چیز کنوں، نویں شادیاں تھیاں ہویاں ہن تو بڑے ہی پریشان ہن۔ کنہاں لوکاں دے واسطے جیڑھا ہے، انہیں کوں ہݨ اساں ایں لفظاں دے وچ نہیں ݙسا سڳدے۔ بہرحال، او نامردی دا شکار تھی ویندن۔ تے او خاص طور جیڑھا ہے نا، اے شے انہاں واسطے بڑی بہترین ہے۔ اچھا، میں تہاکوں ہک ڳالھ ٻئی ݙسیندا پیاں۔ جیڑھے اڄ کل اساݙے حضرات مرد بچے شادیاں کریندے پن، تاں اوہ وی ناکام تھیندے پن شادی وچ، تے سستی دا شکار تھی ویندن۔ تے انہاں واسطے میں تہاکوں ٹوٹکا ݙسیندا پیاں، جیڑھا اڄ کل لوگ جیڑھے ہن نا۔ اچھا، میں تہاکوں اے ݙسیندا پیاں، اے جیڑھا زعفران ہے، اے وی جوان مردی واسطے بڑا بہترین شے ہے۔ اے شوارا ہے، اے شوارا وی بڑا بہترین ہے جوان واسطے۔ اور اے دار چینی جیڑھی ہے، اے وی بڑا کم ݙیندی ہے۔ اور جیڑھی اے کشمش منقہ تھی ڳئی، اے وی بڑا طاقتور ہے جوان واسطے۔ اگر اساں جیڑھا ہے نا، ایں چیزاں کوں اساں چھوڑ ݙتے اڄ کل، اساں آ ڳئے نا ݙوجھیاں ڳالھیں اچ۔ اساݙے جیڑھے بچے 18 سال دے ہن، 20 سال دے ہن، 25 سال دے ہن، 22 سال دے ہن، انہاں دی شادی تھیندی پئی ہے، بچے ناکام ہن۔ بچے دیاں شادیاں ناکام تھی ونڄن۔ بچے جیڑھا ہے نا، کجھ غلطیاں پہلے وی کر گھنن اور کجھ جیڑھا ہے نا، بعد وچ وی معاملے ہوندن جیڑھے اس میں کجھ کھاݨا کھاوݨ توں بچے وی کجھ ناکام، کجھ نامردی دا شکار تھی ویندن۔ تے اے جیڑھا شوارا ہے نا، اے تہاکوں ݙسیندا پیاں، اے شوارا بڑی طاقتور شے ہے، اے زعفران ہی جوان واسطے بڑی طاقتور شے ہے، اے دار چینی وی بڑی طاقتور شے ہے۔ اچھا، میں تہاکوں ݙسیندا پیاں، ہک گلاس جیڑھا ہے نا، ہک گلاس دودھ دا گھن گھنسو، اوکوں گرم کریسو چا۔ گرم کر تے نا، اے دار چینی دی ہک لکڑ وچ تساں سٹ گھنسو۔ جیڑھے ویلے اے لکڑ وچ سٹ گھنسو، تو تھوڑا جیہا جیویں ہی دودھ کھولݨ پئے ویسی، ٻڑکا پورا اوکوں آ ویسی دودھ کوں، او ول جیڑھا ہے نا، دودھ کوں کجھ ٹھار گھنسو، ٹھڈا کر گھنسو، اور ٹھڈا کر تے نا، اوں دودھ نال تساں تھوڑا جیہاں اے زعفران دی اتنا ہک چونڈی بھر تے نا، اتنا ہک ادھی چمچی دے برابر، اتنا چونڈی بھر گھنسو، تے ایویں جیڑھا ہے نا، کھا گھنسو، تے اتوں جیڑھا ہے نا، اوہ گلاس دار چینی والا روزانہ شام کوں پی گھندے رہسو۔ اچھا، ایہو جیڑھا گلاس ہوسی نا، ایہو تساں روٹی توں پہلے پیسو۔ شام والی روٹی کھاوݨ توں پہلے پیسو تے تہاݙی طبیعت ماشاءاللہ تندرست تھی آسی کجھ۔ تے اے جیڑھا شوارا ہے، اے ایویں ݙو شوارے روز شام کوں چولہے دے اتے انہاں کوں سیک گھنسو۔ چولہے تے سیک تے اے وی تساں نال کھاسو۔ زعفران دی چونڈی وی نال او کھاسو، اے وی تساں نال کھاسو۔ ݙو شوارے روزانہ شام کوں تساں کھاسو اور انشاءاللہ نامردی دا معاملہ جیڑھا ہے او ختم تھی ویسی۔ اور جنہاں بچیاں دے جراثیم ہی نہیں بݨدے، او ناکام ہن، جراثیم اولاد کیتے محروم تھئے کھڑن، تاں اے ماشاءاللہ اے جیڑھی شے ہے انہاں کوں اولاد واسطے وی ٹھیک کر گھنسی۔ اور اے میرے ݙاݙا ابا ݙسیندے ہن اور میرا والد صاحب محترم او ݙسیندے ہن اے چیزاں، اے بڑیاں اعلیٰ شئیں ہن۔ بندہ گھر وی اے چیزاں کر سڳدے۔ اور اڄ کل سردی دا سیزن چلدا پئے، بڑا ہی مسئلہ ہے ان نوجواناں واسطے جنہاں دی شادی تھئی ہوئی ہے اور ناکامی دا شکار تھی ڳئن۔ اے ہناں واسطے بڑی اعلیٰ شے ہے۔ اور تساں، میں جیڑھا ہیں چینل دے اتے اپݨا نمبر وی چلا ݙیساں۔ مزید جیڑھا ہے تساں اگر تہاکوں کوئی چیز دی ضرورت ہے، میکوں ݙسیسو، میں تہاکوں فون تے ول وی ݙسا ݙیساں۔ اور ایہے ساݙے کول دوائیاں بݨیاں ہویاں وی ہن، اور ساݙے کول دوائیاں بݨیاں ہویاں، رڳڑیاں ہویاں، اور دار چینی دے کیپسول وی بھرے ہوئے ہن میرے کول۔ بڑیاں مقصد ٻیاں دوائیاں وی اساں رکھیندے ہیں، لیکن اے جو بھئی تساں میکوں نمبر جیڑھا ہے تساں، میں تہاکوں اکھیسو میں وچ ݙے ݙیساں۔ مزید تساں اے گھر آپ بݨا سڳدے وے، تہاکوں اساں ٹوٹکا ݙسیندے گھر واسطے پئے ہیں۔ اچھا، اوندے بعد دراکھ دا کم آ ڳیا۔ اے جیڑھا دراکھ ہے، کشمش ہے، اے تساں سویرے جیڑھا ہے نا، ایندے پنج داݨے سویرے کوں، پنج داݨے سویرے کوں جیڑھا ہے تساں تھوڑا تھوڑا ایویں، مقصد ہے نوسرے کھیر نال، تھوڑے گرم کھیر نال، اے تساں پنج داݨے سویرے سویرے، کشمش دے پنج داݨے سویرے سویرے تساں کھا گھنسو۔ اور ایندے وچ جیڑھا ہے نا، تہاکوں ول سارا ݙینہہ تساں نسنگ ودے رہو، کوئی مسئلہ نہیں۔ اور رات کوں ول تساں جیڑھا ہے نا، ایویں ݙو شوارے دار چینی والا کھیر بݨا تے، ایہے ݙو شوارے تساں گرم کر گھنسو، چولہے دے اتے سیک گھنسو، اور تساں اے ݙو شوارے وی رات دے کھاسو، اور اے وے ہک لکڑ دار چینی جو ہے نا، کھیر دے وچ سٹ گھنسو، اوکوں ٻڑکا ہی گھنسو، اے تساں پیسو۔ اور اے جیڑھا ہے نا، ایویں چٹکی بھر تے زعفران دی منہ وچ گھت گھنسو، تے اوندے بعد او کھیر پیسو۔ زعفران تساں اصل گھنسو، اصل ایرانی، یمنی مل ونڄے، ایرانی مل ونڄے، ہک شٹانگ گھن سڳو، حالی فی الحال تولا گھن سڳو، کیونکہ ایندا تولا ملدا پئے 3500 روپے دا اصل دا، 3500، 4000 دا اچھے توں اچھے زعفران دا۔ تساں وݙے پنساری کولوں گھنسو اور اچھے توں اچھا جو ہے نا، تہاکوں پتہ ہوسی بھئی پنساری خود تہاکوں ݙس ݙیسی بھئی اے اصل ہے اور خالص ہے، اور زعفران دی تہاکوں خوشبو وی آ ویسی۔ تساں اصل گھنسو۔ اور دار چینی جو ہے نا، اے تاں تہاکوں ہر جا توں مل ویسے۔ اے شوارا جیڑھا ہے نا، اے وی تساں نر شوارا گھنسو، نر شوارا۔ تساں جو ویسو نا پنساری کول، تاں اوکوں کہسو بھئی ہک شوارا بالکل چھوٹا ہوندے، او نہ گھنسو۔ تساں آکھیسو ساکوں نر شوارا چاہیدا ہے۔ اے نر شوارا وی گھنسو اور دراکھ منقی ایویں گھنسو، وݙی وݙی اچھے آلی، چنڳے آلی گھنسو۔ اور اللہ سئیں رحمت کریسے، تساں اے اڄ کل جیڑھا معاملہ چلدا پئے پریشانی دا، تکلیف دا، نوجواناں دے وچ، اے ماشاءاللہ ٹھیک تھی ویسی۔ میں ہݨ تہاکوں ول نویں ویڈیو ٻئی وی ݙسیساں، تہاکوں ݙکھیساں۔ او جیڑھا ساݙا بچہ تکلیف نال ہن، بھیݨیں تکلیف نال ہن، ہناں واسطے وی میں تہاکوں ݙسیساں۔ انشاءاللہ نویں ویڈیو نال ول میں تہاکوں جو معاملہ ہے، انشاءاللہ میں تہاکوں او وی ݙسا ݙیساں۔ میں بھائیاں کوں جو ساݙے سرائیکی بھرا ہن، جو ساݙے سرائیکی وسوں ہن، دوست ہن، جو ساݙے سرائیکی وسیب دے ہن، ساݙے خاص طور سرائیکی علاقہ جو ہے، ساݙا سرائیکی پورا ماشاءاللہ، جو ہے نا، پنجاب دا ادھا حصہ جو ہے نا، ماشاءاللہ، وہ سرائیکی ہے۔ اور انشاءاللہ جو ساݙے سرائیکی بھرا ہن، اور اللہ سئیں رحمت کرے انہاں بھراواں تے، اے میں خاص طور انہاں واسطے تحفہ ݙسیندا پیاں۔ او دوائیاں گھندے ودن، او تکلیفاں بھڳیندے ودن، پریشانیاں بھڳیندے ودن۔ اے خاص طور کر ݙیکھو، انشاءاللہ تہاکوں فائدہ پوسی، تہاکوں افاقہ پوسی۔ انشاءاللہ تعالیٰ نویں ویڈیو نال ملدے ہیں۔ اور میݙے چینل کوں تساں ݙیکھو وی سہی، اور کوئی ڳالھ بات ہے تساں میکوں ݙسیسو وی سہی، اور کمنٹ وی کر تے ݙسیسو۔ اور مہربانی ہے تہاݙی، تساں ساݙے ویڈیو کوں ݙیکھدے ہو، اور مہربانی ہے۔ اللہ حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔